علیکم، کیا حال ہے؟ خوش ہو؟ ٹھیک؟ میں محمد ناصر، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل تریلی ولاگ۔ اڄ جیڑھا ہے تساں کوں اساں ݙسیندے ہیں، کیونکہ اساݙے دوست جیڑھے ہن عباس بھائی نا، او ٹیوب ویل لوائے، بور کرائے فی الحال دا۔ تے او تساں کوں ݙسیسی جو بھئی بور دا کتنا خرچہ تھیندے تے کیا کیا ایندے وچ لڳدا رہندے، کتنی اٹ لڳدی ہے، کتنی مزدوری لڳدی ہے ٹوٹل، یعنی کہ تساں کوں اساں اڄ اوندے بارے ݙسیسوں کہ جیں وی بھائی اگر لوݨا ہووے تے او لوا سڳدے، اتنا خرچہ ہوسے۔ مزید ول جیڑھا ہے نا، ڄلسوں اپݨے عباس بھائی کنے، اوں کنوں پچھسوں، او تساں کوں ول ݙسیسی جو بھئی ایں تے کتنا بور تے خرچہ لڳدے، کتنے ݙیہاڑے مزدور یعنی کہ مستری لیندے، کتنی اٹ لڳدی ہے، تے ٹوٹل خرچہ یعنی کہ ڈگلا وغیرہ سارا کجھ وی مکس کر کے تساں کوں ݙس ݙیسوں بھئی اتنا خرچہ تھیندے۔ جیں وی بھائی اگر لوݨا ہووے تو اتنا خرچہ جتنا تساں کوں اساں ݙسیسوں، انشاءاللہ اتنا ہی ہوسے، اوں کوں 1 روپیہ ودھ گھٹ نہ، گھٹ تھی سڳدے، ودھسے نہ انشاءاللہ۔ پر مہنگائی چلدی ویندی ہے، او تے ڳالھ ٹھیک ہے، باقی اللہ خیر کریسی، اتنا ہی ہوسے، اینکوں ودھ ݙینا۔ ڄلدے ہیں اپݨے بھائی کنے، عباس کنے، او باقی مزید تساں کوں ݙسیسی ولا۔ جٹ کمال گھاہ ویندا پئے لوسݨ مال واسطے، زمین تیار کریندا پئے۔ ݙیکھو بھئی ہݨ جساں اچ اُچیاں دݨیاں نوں کݙار نال سدھا کرن، بیچارے 2 گھنٹے تھی ڳئے۔ اے ݙیکھو بھئی، اے ساݙا ماما ہے، ایندا ناں ہے کمال۔ ݙیکھ گھنو، اے ساݙا پیارا ماما ہے۔ تے ساݙا ماما محنت کیݙی کریندا پئے، ݙیکھ گھنو تساݙے سامݨے۔ 2 گھنٹے تھی ڳئے، سدھا محنت کرے، کنال گھاہ دی رہندا پئے۔ تے اپݨے مال واسطے ماشاءاللہ، اللہ سائیں مال کوں تندرستی ݙے، مامے کوں تندرستی ݙے، سے کھوسے تے دعا کریسے۔ ݙیکھ گھنو سائیں۔ کونا ماما، محنت کریندے پیو نا؟ بے محنت دے پھل مٹھے۔ ہاں سائیں، محنت تھیندی پئی تے ول۔ محنت تھیسے تے گھاہ تھیسے نا۔ گھاہ تھیسے، محنت تھیسے۔ ہاں سائیں، انشاءاللہ، انشاءاللہ۔ السلام علیکم۔ میں تساں دوستاں کوں ݙساوݨ چاہینداں کہ اساں بور لوائے سے، کھݙا مرائے سے، ٹیوب ویل لویندے پیوں۔ کہ ساݙا کھݙا کھدائی تے تقریباً جیڑھا تاں 8 ݙینہہ لڳ ڳئے کھݙے کھدائی تے۔ اوں توں علاوہ سلاں تقریباً لڳ بھڳ ساݙیاں 6000 اٹ لڳ ڳئے دوم۔ اوں کنوں علاوہ ٹریکٹر جیکے ونگاراں تے آئن، دوست یاراں دی مہربانی ہے، پنج چار دفعہ تے ٹریکٹر آئن، کوں مٹی کھدائی کر تے ٻاہر جھولیاں کوں بݨیا ہوندے ہوندے، کیا سی دے بوٹے اوندے بݨا بݨا تے چھکیندا رہ ڳئن۔ ایں تے بندے تقریباً لڳ بھڳ چار بندے کھپدن۔ ترائے تلے، ہک اُتے چھکݨ والا۔ ٹریکٹر رسے تے ٻندھ تے چھکیندے ہن، جیویں اپݨا ایں بور کر ترائے کاٹھیاں نال لڳے، پراݨے دور چ کہیں طریقے نال او پھٹیاں توں لیندے ہن، کاٹھیاں لڳدی، اونویں دے اتوں گوہ بݨدی ہے۔ تے ݙوجھے نمبر ایں تے 8 ݙینہہ ساݙے ٹوٹل سارے لڳ ڳئے، اینکوں بݨیندے، کھدائی کریندے، تیار کریندے۔ تے ایں تے ساݙا خرچہ آ ڳئے سئیں لڳ بھڳ تقریباً ہالی کھدائی تے اساری تے اٹاں دا 65,000 روپیہ آ ڳئے۔ ایں کنوں علاوہ ساݙا اڄݨ 65 ہی او آ ڳئے، 85,000 ساݙا ٻیا لڳݨ والا ہے۔ او اساں ایں تے بور کرویسوں، ست بور تھیسن، مستری اساں کوں اوندا 85,000 منگے۔ جی ہاں، اوں کنوں علاوہ اے جیکا ڈیلیوری پائپ ہوسن، لڳ بھڳ اوندا 50,000 خرچہ او ہے۔ اے سارا رلا ملا تے بݨدے 2 لکھ روپیہ۔ اوں کنوں 1 لکھ دا ٻیا وی خرچہ ہے۔ او لکھ دا پتہ کیا خرچہ ہے؟ او لکھ روپے دا ساݙا انجن ہوسے، جیکا اینکوں پاݨی چھکیسے۔ ہݨ غریب بندے اساں 4-5 لکھ دا ٹریکٹر تے کونا گھنسوں اینکوں پاݨی چھکݨ واسطے۔ لکھ روپے دا ساݙا جیکا انجن ہوسے، تے لڳ بھڳ ٹوٹل ایندا خرچہ رلا ملا تے 3 لکھ روپیہ تھیسے۔ جی ہاں سائیں، میں ہک ݙسا چھوڑوں دوستیں کوں، کل کوئی ٻیا کوئی لواوے، ایئں نہ آکھے بھئی لکھ روپے تیار تھی، ݙیڈھے چ تھی ویسے۔ نہ نہ، کوئی نہ، لکڑی تقریباً لڳ بھڳ 3 لکھ روپے خرچہ ہوسے۔ کھوئے تلے لاندا پیاں، تساں کوں ݙکھیندوں بھئی تلے ماشاءاللہ پاݨی وی ظاہر آ ڳئے، او تساں میں ݙکھینداں۔ تے لڳ بھڳ اے جھکا جیکا ہے 22 فٹ ہے۔ ہݨ ݙیکھو میں تلے لاندا پیاں، دعا کرو صحیح سلامت لہہ ونڄاں تے صحیح سلامت چڑھ آواں۔ یاسر بھائی۔ ہاں۔ کتھاں ہو، نظر تے کونے ہوئے؟ اے اتوں ودوں سائیں۔ نیوز چیک کر، کر، بھریں تو بنے نا۔ ہاں، ہاں۔ انتھی پی کونا میں؟ ہاں، تے نظردا پئے۔ لائٹ بالو تلے اندھیرا ہے یار۔ اے دوا پر روشنی نظردا پئے، پاݨی نظردا پئے۔ میں ݙکھایا تھا، ہک منٹ کھڑی، میں لائٹ بال تے ݙکھاواں اُتے تے یار، ماشاءاللہ، بلا اُچائی ہے۔ ہاں۔ میں چڑھساں کیا، کوئی رسا ڳول آ میرے چڑھݨ کیتے ݙر لڳدا پئے۔ نہ، جیویں لتھے ایویں چڑھݨا پوسے نا والا۔ اے ݙیکھو سائیں، اے تلوں ماشاءاللہ سیما ہے، پاݨی نکالے ݙیہدا رہی ودن۔ اے ݙیکھو بھئی، اے ݙیکھو پاݨی نظر آئے، تلوں چواکا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ نظردا پئے، اے ݙیکھو۔ بالکل، بالکل، ہاں سائیں۔ نظردا پئے، نظردا پئے، بالکل۔ اے ݙیکھ، اے ݙیکھ۔ پاݨی ماشاءاللہ مٹھا ہے۔ جی ہاں۔ بہترین ہے سائیں، والا مٹھا ہے تاں توں بھلی ڳالھ ہے۔ اللہ دی کرم ہے، اللہ دی نوازش، لکھ لکھ احسان ہن رب دے۔ تے پاݨی مٹھا نکل آیا، خرچہ سجایا تھیا۔ جی ہاں سئیں۔ ݙیکھو ناصر بھائی، اے پاݨی ہے تلوں چواکا ہے، تلوں چواکا جینکوں سیما آکھے نا، چواکا کیا آکھیندے ہن، سیبلا پتہ نہیں کیا۔ جی ہاں، جی ہاں۔ او اے ݙیکھو، تلوں اے جر کنوں پاݨی نکل آئے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں سئیں، جی تہاݙا نصیب چنڳے ہن پئے۔ ہاں سئیں، دعا کیتے کرو۔ اللہ تعالیٰ دی رحمت ہے سئیں۔ ہاں، رب دی رحمت ہے، ݙیکھ گھنو نا، پاݨی یک نکل آئے۔ بالکل سئیں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ہݨ اتے۔ جی ہاں، جی، ہݨ اتے آؤ۔ توں یقین نہ کریں، توں کہ مذاق کریں، پاݨی کونی۔ یار، میں کیا اتنا اتے پاݨی اپݨے کنے اے کونا نا۔ اے کونا تے اے نہر دی وٹ جو ہے، او نہر والا پاݨی والا نہیں آندا پیا نا۔ نہ، نہ، ایندا اپݨا تل دا پاݨی ہے۔ ہاں، نہر دی 22 فٹ ہکی کوݙوں تھی ڳئی۔ بالکل، او آوے تے ݙو سائیڈاں توں آوے ہے نا۔ ہاں، میں ہݨ اتے چڑھاں، ہتھ دھوواں، اے تلوں تھی وی گپ پئی ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، بس ہݨ تھی جا۔ تلے تے وی تھی جا جی، ہݨ آ توں اتے آ۔ پاݨی ماشاءاللہ یار مٹھو ہے واقعی۔ غائب نہیں، اللہ۔ چڑھاں اتے آواں؟ آ، اتے آ ہݨ۔ چڑھساں کیویں ہݨ؟ تیں لہہ تے ڳیا۔ اے مدد یاری، مدد، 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 مدد۔ اللہ مدد۔ کلمہ پڑھوں والا۔ ہتھ ݙے، ایݙو کوئی نہیں چڑھ سڳدا، ایݙو ہتھ ݙے۔ والا ایݙو ہتھ ݙے۔ اے صحیح ڳالھ ہے، ایݙو ہتھ ݙے، توں اڳ کناری دا رستہ کوئی نہیں پکڑا کتھوں۔ ماشاءاللہ سئیں، تساں ݙیکھے وے عباس بھائی تساں کوں ݙسائے جیڑھا جیڑھا حساب نال جیویں جیویں خرچہ تے ٹوٹل وی تساں کوں ݙسا ݙتے سے۔ تے امید ہے تساں کوں ساݙی ویڈیو پسند آئی ہوسے۔ جیں کوں ساݙی ویڈیو پسند آئی ہے، او ساݙی ویڈیو کوں لائک کرے، کمنٹ کرے، تے ساݙے چینل کوں جیڑھا ہے ضرور سبسکرائب کرے جو، اے تہاݙی مہربانی ہوسے۔ ایں واسطے اتھوں ہی اساں اپݨی ویڈیو دا اینڈ کریندوں۔ تے ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔